دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ یا قیم آل محمد ادرکنی فی سبیل اللہ۔ صلی علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر۔ مالک دا نام بہت بلند ہے، بلند آواز نال سارے ٻولو نعرۂ تکبیر۔ اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے ہر بندہ ٻولے حیدری۔ علی، علی، مشکل کشا علی، مومن تے منافق دی پہچان علی۔ حسینیت، سب ٻولو حسینیت۔ پچھلے تساں ٻولو بابا، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمناں تے لعنت، پاک سیدہ دے دشمناں تے لعنت، مولا حسین بادشاہ دے قاتلاں تے لعنت۔ جیڑھا ڄاݨ کے سوچ سمجھ کے لعنت نہ کرے، اوندے تے وی لعنت۔ صلوات ہکا پڑھو، رل کے پڑھو، میں سئیاں دی نوکری شروع کراں، اچی صلوات ہووے۔ اللہم۔ تھوڑا مائیک کھولو بابا، تھوڑا مائیک کھولو میرے۔ بیماراں دی صحت واسطے بآواز بلند صلوات ہو جاوے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعا گو ہاں مالک اللہ تہاݙا اس پرمقدس مقام تے ٹرایا منظور و مقبول فرماوے۔ بانیان دی محنت، انجمن دی محنت، خرچ اخراجات، لنگر نیاز، مالک اپݨی بارگاہ وچ منظور و مقبول فرماوے۔ جو مومن بیمار ہن، ذکر دا صدقہ مالک سوہݨی صحت عطا فرماوے۔ بے اولاداں کوں مالک عزادار ماتمی بیٹے عطا فرماوے۔ جنہاں دیاں اولاداں ہن، مالک زندگیاں دراز فرماوے۔ جتنے حسین دے منݨ آلے ماتمی عزادار کربلا و شام ونڄݨ دی دل اچ حسرت رکھدن، مالک اسے سال کربلا و شام دا زوار بݨاوے۔ مالک اللہ 5، 12، 14 دا واسطہ ای، جملہ مرحومین دی مغفرت فرما۔ ساݙے علاقے دا ہک ذاکر ہئی فخر عباس بلوچ، او شودا فوت تھی ڳئے، دعا منگو مالک دے مزید درجات بلند فرما۔ ہور وی جتنے حسین دے منݨ آلے ماتمی عزادار چلے ڳئے، مالک انہاں ݙیہاڑاں دا صدقہ انہاں دے درجات بلند فرما۔ سادات دے ویڑھے وسن، حجت خدا 12ویں شہنشاہ دا مالک ہݨے ظہور فرماوے۔ اور کریم اللہ ساکوں سرکار دے متھے لڳݨ دے قابل بݨاوے۔ رووݨ دے موسم، رووݨ دیاں رتیں۔ واللہ سیداں، دل تاں میݙے ہی آہدے جے میں مکاݨ ݙیواں، مگر میں رو پواں تاں وت پڑھسی کون؟ پر میکوں یقین ہے جو ہر بندہ گھروں اے نیت کر کے ٹردا ہے بھئی انہاں بیبیاں کوں پرسہ ݙیوں جیڑھیاں ہک ݙو دے جنازے توں نہیں، جیڑھیاں 72 دے جنازے توں اوکھیاں ٹریاں۔ اڄ 9 محرم دی ݙیہاڑ، آوݨ آلی رات کیڑھی ہے؟ ٻولو۔ 10 محرم دی رات۔ اڄ دی رات دا مہمان ہے اکبر دا بابا۔ کل تاں میݙے مولا دے باغ تے لٹ پئے ونڄݨے۔ مکاݨی سیداں، مکاݨ واسطے حاضر تھیاں۔ اڄ میݙا دل ہے مولا حسین علیہ السلام دے آخری مہمان جناب سعید دا واقعہ سݨاواں، جیکوں آخری ٹائم میݙے مولا نے خط لکھا۔ کوشش تے بڑی کریندی رہی ہے نا میݙی سیݨ، جو متاں بھرا بچدا ہووے۔ بزرگاں دے انداز وچ جیویں اڳے کوشش کیتی، قبلہ دعا فرمیسو، مولا تہاکوں سلامت رکھے۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ یا علی، توں ہیں توں میرا امام۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات۔ سپیکر ٹھیک کرو بابا، سپیکر ٹھیک نہیں تہاݙے۔ کوشش کرو بابا، متاں سارے پڑھ سڳدے ہو، مجمع ڈھیر سارے، اچی آواز نال صلوات پڑھو۔ تھوڑا مائک کھولو بابا، کھولو۔ سید ثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد، صلوات۔ سیدہ دے خط لکھی عباس، سعید بھرا ݙو، اسے ڳالھ دی ݙے اطلاع، اساں ملک عراق اچ آ ڳئے ہیں، ہن ترائے بھیݨیں میݙے نال۔ 9 محرم کوں جیڑھا بندہ ہائے نہ کرے، مقدر دا گلہ کرے۔ خط لکھی عباس، جنہاں سمجھے انہاں ہائے کیتی ہے نا۔ سعید بھرا ݙو، اسے ڳالھ دی ݙے اطلاع، اساں ملک عراق اچ آ ڳئے ہیں، ہن ترائے بھیݨیں ساݙے نال۔ اڳلی کیڑھی ڳالھ لکھوائی ہے؟ سیدہ دے لکھ ڳئی فی القربیٰ دے وارثاں کوں، چوگردوں ویڑھ سپاہے، کئی سنگتی توں بلواویں ہا، میکوں آہدی عیان دی ماء۔ جی بابا، جی بابا، جی میں لکھ واری آکھاں۔ کئی سنگتی توں بلواویں ہا، میکوں آہدی عیان دی ماء۔ رو رو کے ٻیٹھے فرمیندن، خط لکھی عباس، سعید بھرا ݙو، اسے ڳالھ دی ݙے۔ جی بابا، نوکر ہاں۔ او اساں ملک عراق اچ آ ڳئے ہیں، ہن ترائے بھیݨیں۔ بدبخت او بندہ جیڑھا ہائے نہ کریسی۔ بسم اللہ بابا، نوکر۔ جنہاں سمجھے انہاں ہائے کیتی ہے نا۔ او اساں ملک عراق اچ آ ڳئے ہیں، ترائے بھیݨیں۔ شالا اپݨے غم اچ کراں نہ رہوں بابا۔ بسم اللہ کراں۔ بسم اللہ کراں۔ لکھ ڳئی فی القربیٰ دے وارثاں کوں، چوگردوں ویڑھ۔ او میں صدقے تھیواں۔ او کہیں سنگتی توں میں بابے ہوݨاں پڑھدے ہیں۔ ݙیندے اجازت بابا؟ جی میݙا ویر، جی بابا۔ او کہیں سنگتی توں بھلواویں، میکوں آہدی ہئی او۔ بی بی آہدی ہے، کوئی سڄݨ بچ ڳئی سݙوا، ساݙا کوئی نہیں رہ ڳیا۔ سئیں دے ہتھ خط آئے، منہ تے پٹ ڳیا، تے نہیں کھادی اکبر دی او شادی دا، ڳئی امڑی اڄڑ مدینے۔ ماتم کرو ماتم۔ جی بابا۔ او میکوں مدد کیتے سݙویندا پئے عصمت دا پاک نگینہ۔ رووݨ بابا، رووݨ بابا۔ رو گھن، رو گھن، زندگی دا کوئی پتہ نہیں۔ ہو سڳدا ہے متاں کہیں دی آخری مکاݨ ہووے۔ آہدے نہیں کھادی اکبر دی شادی دا، ڳئی امڑی اڄڑ۔ او میکوں مدد کیتے سݙویندا پئے عصمت دا پاک۔ عباس بھرا، قبلہ اڳلی سطر اوکھی ہے، اڳلی ڳالھ لکھی ہوئی کیڑھی ہئی؟ آہدے ہن خط وچ دستخط بی بی زینب دے، ہیوی خط دا عجب قرینہ۔ ماتم کرو جیڑھے جوان ٻیٹھے ہو۔ کوئی خط دیاں چھیکڑی او سطراں تے میݙی کیتی اے منت سنگین۔ رووݨ بابا۔ جی بابا، جی میݙا ویران، جی لکھ واری آکھاں۔ آہدے ہن خط وچ دستخط بی بی عالیہ دے، ہیوی خط دا عجب۔ نوکراں۔ ایں خط دیاں چھیکڑی ہاں او سطراں تے میݙی کیتی اے منت۔ جیڑھی آہدی ہے جلدی آ، ساݙے بابے دا کوئی نہیں رہ ڳیا۔ ہر بھائی۔ جی بابا۔ نوکراں ہر رازدار ماتمی دا۔ میݙی کوشش ہے جو ہر بندہ مکاݨ اچ شامل تھیوے۔ ہر کہیں دا سانجھا نقصان ہے۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، دل چاہندا ہے ادھا ویݨ قبلہ ہور ہی پڑھی ونڄاں۔ بزرگ پڑھدے ہوندے ہن، پڑھ خط حسین دی غربت دا، ٹرا جلدی نال سئیں۔ اڳلی سطر سمجھیں۔ او جݙاں آ پہنچے، ٻیٹھا آہدا ہا میں تھی ڳیاں بھیݨ غریق۔ جی بابا، جی کراں، جی کراں۔ رووݨ بابا، رووݨ بابا، جی بسم اللہ۔ او جݙاں آ پہنچیا، ٻیٹھا آہدا ہا میں تھی ڳیاں بھیݨ۔ سید آہدے سعید بھرا، میݙا اکبر گس ڳئے، میݙا وقت نماز۔ ماتم کرو۔ او اڄ فجر ویلے دی تیݙے رستے دو میݙیاں ترائے بھیݨیں دیدی، جیڑھیاں تیݙا راہ کھڑیاں ݙیہدی۔ دعا کر سڳداں؟ دعا کر سڳداں؟ جیڑھے غریباں دے غم وچ روندے ہو، شالا اپݨے غم وچ کݙاں نہ روو۔ جھولی چا کے دعا کرینداں۔ اے اڄ آلی ݙیہاڑ ایہو تاں ویلا ہا۔ جی، جی، میں لکھ واری آکھاں بابا۔ اگر بابا بچ ونڄے ہا، ایݙی گرمی تے مکاݨ نہ ݙیو ہا۔ پڑ خاتو حسین دی غربت دا ٹرا جلدی نہ۔ اڄ نہ روسیں تاں کݙاں روسیں غریب کوں؟ جی بابا۔ او جݙاں آ پہنچے، ٻیٹھا آہدا ہا، میں تھی ڳیاں بھیݨ۔ صدقے تھیواں۔ بسم اللہ کراں۔ سید دے سید بھرا، میݙا اکبر لہہ ڳئے، میݙا وقت نماز۔ او اڄ فجر ویلے دی تیݙے رستے دو میݙیاں ترائے بھیݨیں۔ عالیہ راضی ہووی۔ دعا کر سڳداں؟ جیڑھے غریباں دے غم وچ روندے ہو، شالا اپݨے غم وچ کݙاں نہ روو۔ دنیا دے ہر غم توں محفوظ رہو۔ قبلہ میں آکھیا ایہو تاں ویلا ہا۔ سینکڑاں تے ہزاراں دی تعداد وچ سپاہی، فوجی کربلا دے میدان وچ داخل پئے تھیندن۔ پئی اے میݙی سیݨ دی نگاہ، اکھیں وس پئین۔ روندی ہوئی اکبر دے بابے دے کول آئی اے تے فرمیندی اے، ہیں اکبر دا بابا، اے ݙسا، اے اتنی تعداد اچ فوجی سپاہی اے کربلا دے میدان اچ داخل کیوں پئے تھیندن؟ ہائے، ہائے، جنہاں سمجھا انہاں ہائے کیتی۔ اے جو اتنی تعداد اچ سپاہی داخل پئے تھیندن، اے کن پئے ویندن؟ حسین دیاں اکھیں وس پئین تے فرمیندن، بھیݨ، اے سارے تیݙے بھرا حسین دے خون دے پیاسے۔ بی بی بھرا دے ڳل اچ ٻہیں پا کے آہدی، ہیں حسین، اے اتنی تعداد اچ ہن، کیا تیݙا کوئی نہیں رہ ڳیا؟ اللہ مان، اللہ مان، نوکر ہاں بابا، نوکر ہاں۔ حسین فرمیندن، ہکو بچ ڳئے جیندا ناں سعید اے۔ چھیں بھیݨیں دا کلھا بھرا اے۔ اے تازی شادی تھئی س ہݨ۔ میں آہداں متاں میں خط لکھاں تے اوکوں ماء تے بھیݨیں نہ ونڈیون، میکوں ݙکھ لڳسی۔ بی بی آہدی، حسین گھٻرا نہیں، خط توں لکھ، دستخط میں عالیہ آپ کریساں۔ اللہ مان، اللہ مان۔ ہائے تے ٹائم تاں نہیں لڳدا، بندے ہائے چا کرن یار۔ جی جوانیاں ماݨے، میں لکھ واری آکھاں بابا، خط توں لکھ، دستخط میں عالیہ آپ کریساں۔ بھیݨ دی صلاح منیس، کاغذ قلم داماد چائس، پہلی پہلی سطر تے لکھیس، بسم اللہ الرحمن الرحیم۔ تلے لکھیس، از کربلا، سعید بھرا 28 رجب دا مدینہ چھوڑا، 2 محرم کوں کربلا آیاں، چھیویں دی دیگر دا ساݙا پاݨی بند اے۔ ہائے، ہائے، چھیویں دی دیگر دا ساݙا پاݨی بند اے۔ میݙے تے اوکھا ویلے، آ ڳیوں غریب تیݙے حق دی دعا کریسی، نہ آیوں تاں بھی بی بی the ٻچڑا تیݙے حق دی دعا کریسی۔ جوانو ماتمیو، فہرست مکمل کیتس۔ حسین بند کرݨ لڳے، بھیݨ مونڈھا لا کے آہدی، اکبر دا بابا، ݙوجھے پاسے میں کوئی ڳالھ لکھݨی ہے۔ لکھ واری آکھاں جوانیاں ماݨے۔ دستخط کیتے میݙی سیݨ، میݙے مولا سݙ مارے، جان! جی سردار۔ جان میݙے قریب آ۔ جناب جان قریب ہن، میݙے مولا دی آواز آندی ہے، جان، اے وی میݙے ہتھاں تے لکھا ہویا خط۔ گھوڑے تے سوار تھی، ایہو خط گھن کے لڳا ونڄ بصرے۔ ونڄ کے سید کوں خط ݙے آ۔ یار کربلا آلیاں دا حوصلہ ݙکھائے۔ امام دے قدماں تے ہتھ لا کے آہدے، ہیں مولا، کیا کربلا دے میدان اچ میݙا حصہ شہادت اچ کوئی نہیں؟ اللہ مان، اللہ مان، جگہ مالک نے ٻیٹھے کرو، ہائے کر کے کرو یار۔ نوکراں جوانیاں مانے، کیا کربلا دے میدان اچ میݙا حصہ شہادت اچ کوئی نہیں؟ حسین فرمیندن، جان میݙو ݙیکھ، ہاں غریب، ہاں کائنات دا امام۔ پریشان نہ تھی، اے خط گھن کے گھوڑے تے سوار تھی، اکھاں بند کر گھوڑا ٹور، جݙاں اکھاں کھلیسیں نا، توں بصرے دے شہر دے قریب ہوسیں، میݙو ݙیکھ، میں کربلا دا غریب حسین ہاں۔ امام دے قدماں تے ہتھ لائس، گھوڑے تے سوار تھی، اکھاں بند کیتیاں، گھوڑا ٹوریس، اکھاں کھولیس، ݙٹھس تاں بصرے دے شہر دے قریب ہا۔ بازار اچ رونقاں، لوگ بڑے خوش پئے وسدے ہن۔ اپݨے آپ اچ ہݨ سوچیندا کھڑا ہے، سید وسدا تاں توں ہی سوہݨا پئیں، تیکوں خط نہ ݙیواں، حسین کلھا نہیں، حسین دیاں بھیݨیں نال ہن۔ حسین کلھا نہیں، کربلا دے میدان اچ چھوٹے چھوٹے ٻچے نال ہن۔ اللہ مان، اللہ مان، نوکراں، نوکراں ہر عزادار ماتمی دار۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، بابا دیر جو تھئی ہے نا، لوگاں کول پچھس، بھئی سید دا گھر کیڑھا ہے؟ لوگاں ݙسے فلاں دروازہ سید دا ہے۔ اٻالے قدم چیندا ہویا، گھوڑا دوڑیندا ہویا بھائی جان سید دے دروازے تے آئے، دستک ݙتیس، سید دروازے تے آئے، کون؟ حسین دا قاصد۔ ہائے، ہائے میݙا اللہ، حسین دا قاصد۔ گھوڑے توں لہیا، او تاں کافی لمبا سفر ہے، لمبا سفر کر کے آیا ہوسیں، بکھیں، تیکوں کھاݨا کھواواں۔ ہݨ جیڑھے بندے ہائے نہ کیتی، میں سید ہاں، میکوں ݙکھ لڳسی۔ آہدے تسیں تیکوں پاݨی پلاواں۔ جݙاں آکھیس نا تسیں تیکوں پاݨی پلاواں، جان ٻئے پاسے منہ کر کے آہدے، توں سچا ہیں، تیں کربلا دے تسے ݙٹھے جو نہیں۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ جی بابا، جی نوکر، لکھ واری۔ آہدے توں سچا ہیں، تیں کربلا دے پیاسے ݙٹھے جو نہیں۔ اے ہیوی اکبر دے بابے دے ہتھاں دا لکھا ہویا خط۔ ایکوں باوضو ہو کے چار دیواری دے اندر کھولیں۔ او اوں رستے تے میں تیݙا انتظار کریساں۔ آ ڳیوں رل کے ڄلسوں۔ نہ آیوں میکوں ݙس چھوڑیں، تیݙے شہر دے وچ میکوں علی دیاں دھیاں دے ویݨ کھڑووݨ نہیں ݙیندے۔ او میں صدقے تھی۔ عالیہ راضی ہے، نوکراں جوانیاں ماݨے۔ آ ڳیوں رل کے ڄلسوں، نہ آیوں میکوں ݙس چھوڑیں، تیݙے شہر دے وچ میکوں علی دیاں دھیاں دے ویݨ کھڑووݨ نہیں ݙیندے۔ بابا خط گھدس، اپݨے دروازے تے آئے، ضعیفہ ماء پہلے دروازے تے آئی۔ میݙا لال دروازے تے کون ہا؟ اماں حسین ابن علی دا قاصد۔ اچھا، میݙے مرشد حسین دا قاصد؟ ٻچڑا، او تاں کافی لمبا سفر ہے، او تاں مدینے چوں آیا ہوسی۔ کیا اوندے کول پاݨی دا پچھا وی؟ ماء دے پاسے ݙیکھ کے آہدے، اماں کیا ݙساواں، کوئی عجیب رنگ دا قاصد ہے۔ میں پاݨی دا ناں چینداں، او رڄ رڄ روندا ہے۔ اماں جس ویلے دا میݙے ہتھاں تے خط آئے، میݙا دل کریندا میں دیواراں نال ٹکراں ماراں۔ ضعیفہ ماء آہدی ہے، میݙا لال اللہ مان کر، ہݨ اکبر جوان ہوسی، قاسم جوان ہوسی، اکبر تے قاسم کوں پیا پیندا ہوسی سر ہے۔ میکوں یقین ہے جو ساکوں اکبر تے قاسم دی شادی دا کانڈھا ݙتا ہوسے۔ اللہ مان، اللہ مان، نوکراں، نوکراں جوانیاں ماݨے۔ تیاری کرو، میں ویݨ آکھاں۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو۔ ضعیفہ ماء آہدی، میݙا لال۔ جݙاں سید کوں ݙٹھا نا، سید آکھے، اماں اے ݙسا خط کھولاں؟ نہ میݙا لال، خط نہ کھولیں، پہلے میں تیݙیاں بھیݨاں کوں سݙ گھناں دیاں، وت توں خط کھولیں۔ اٻالے قدم چا کے سید دی امڑی بھڄدی ودی آہدی ہے، بھڄ آؤ، اکبر دی شادی دی کانڈھ آ ڳئی۔ قاسم دے سہراں دی اطلاع آ ڳئی ہے۔ حوصلہ بابا، حوصلہ، حوصلہ، شالا اپݨے غم اچ کراں نہ رہو یار۔ دھیاں کوں نال لا کے پتر دے کول گھن آئی۔ ہݨ درمیان اچ سعید ہے، بھیݨیں چگردوں حلقہ بݨائے۔ سعید خط کھولے، برداشت کریں، رووݨ آلے لوکو، سعید خط کھولے، پہلی پہلی سطر تے نگاہ پئیس، منہ تے ماتم کر کے مٹی تے جھݨ پئے۔ ضعیفہ ماء آہدی، میݙا لال روندا ویندیں، ݙسیندا کجھ نئیں۔ آہدے، اماں کیا ݙساواں، نہ اکبر دی شادی دی کانڈھ اے، نہ قاسم دے سیراں دی اطلاع اے، حسین غریب تھی ڳئے۔ مدد، خط ٻیٹھا لکھدا ہے، کربلا دے میدان اچ چھوٹے چھوٹے ٻچے حسین دے نال ہن۔ اللہ مان، اللہ مان، بسم اللہ کراں، بسم اللہ کراں میں نبی دا نوکر ہاں، ہر عزادار ماتمی دا۔ اچھا میݙا لال، ݙس تاں سہی کیا لکھا ہوئے؟ اماں، پہلی پہلی سطر تے لکھا ہوئے، سعید بھرا، 28 رجب دا مدینہ چھوڑا، 2 محرم کوں کربلا آیاں، چھیویں دی دیگر دا ساݙا پاݨی بند اے۔ آ ڳیوں غریب تیݙے حق دی دعا کریسی، نہ آیوں تاں بھی بی بی the ٻچڑا تیݙے حق دی دعا کریسی۔ ہݨ قبلہ خط بند کرݨ لڳے، جیویں جو وݙی بھیݨ کھڑی ݙیہدی ہئی، مونڈھا ہلا کے آہدی، خط بند نہ کریں، پچھلے پاسے کوئی ڳالھ لکھی ہوئی ہے۔ ہائے چا کریں، جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، سعید پڑھئے، مٹی تے جھݨ پئے۔ ماء آہدی، میݙا لال روندا ویندیں، ݙسیندا کجھ نئیں۔ منہ تے پٹ کے آہدے، اماں کیا ݙساواں، حسین کلھا نئیں، زینب نال، علی دیاں دھیاں نال۔ نوکر ہاں، نوکر ہاں بابا، نوکر ہاں، نوکر ہاں جوانی ماݨے۔ نوکر ہاں ہر عزادار ماتمی دا۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو۔ آہدی، میݙا لال وت کھڑا کیوں ہیں؟ اماں کیا کراں، ونڄ جلدی کر حسین دی مدد واسطے۔ آہدے، ہاں اماں، جیندے نال میݙا عقد کرائی، اوندے کول تاں میکوں اجازت گھنݨ ݙے۔ ضعیفہ ماء آہدی، ہاں میݙا لال، پہلے ونڄ اوندے کول اجازت گھن۔ اتھ آئے جتھ بنری پلنگ تے ٻیٹھی ہئی۔ بنری نے سعید کوں روندا ݙٹھا ہے۔ کول آ کھڑوتی ہے، قدماں تے ہتھ لیس۔ آہدی ہے، سردار، شادی تے خرچہ ہوئی میݙے نال، جل پیو تے بھراواں کول گھن کے ݙیندی آں۔ آہدی ہے، انہاں نہ ݙتا، وت گھوڑا گھدا۔ آہدے، کیا کریندی ہیں؟ آہدی ہے، میں تیکوں مدینے گھن ویندی ہاں۔ آہدے، مدینے کیں دو ویندی ہیں؟ قدماں تے ہتھ لا کے آہدی ہے، علی دی دھی وݙی لڄپال، علی دی دھی کول ویندی ہاں، تیکوں گھن ݙیندی بابا۔ سعید منہ تے ماتم کر کے آہدے، جیندو مدینے ویندی اے، او 2 محرم دی کربلا آئی ہوئی اے۔ حسین غریب اے، مدد، خط ٻیٹھا لکھدا اے۔ جی بابا، لکھ واری آقا، نوکر ہاں جوانی ماݨے۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، قدماں تے ہتھ لیس۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، سردار، ایویں نہ ونڄݨ ݙیندی۔ آہدے، اے ݙسا کیوں نئیں ونڄݨ ݙیندی؟ قدماں تے ہتھ لا کے آہدی ہے، سردار، اجازت تاں ݙیساں جو میکوں نال گھن ویسیں۔ اے آہدا ہے، میں تاں اکبر دے بابے توں قربان ہوساں، توں کیا ونڄ کریسیں؟ قدماں تے متھا مار کے آہدی ہے، سردار، توں اکبر دے بابے توں قربان ہوسیں، میں علی دیاں دھیاں نال زیور پا کے آہدی ہے شام ویساں، کدی اس بازار، کدی اس بازار۔ حوصلہ، حوصلہ۔ جی بابا، لکھ واری آقا۔ نوکر ہاں، نوکر ہاں ہر عزادار ماتمی دا۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، سعید دی ماء تے بھیݨیں دا حوصلہ ݙیکھݨے۔ بھیݨیں چاگردوں حلقہ بݨائے۔ کوئی بھیݨ بازو چم کے آہدی ہے، المالے توں پہلے لاویں۔ کوئی بھیݨ سینہ چم کے آہدی ہے، اکبر توں پہلے لاویں۔ ماء ڳل چم کے آہدی ہے، حسین توں پہلے لاویں۔ میݙا ویر ہݨ گھوڑا منگائے، ساؤنڈ آلا میری مدد کر، تھوڑا مائیک کھول، انہاں کوں عین سݨاواں۔ بابا گھوڑا منگائس، آپ گھوڑے تے سوار تھئے، بریں کوں نال ٻلہائس، ماء تے بھیݨیں دا چھیکڑی سلام کیتس، گھوڑے دی واڳاں اٹھائیاس، گھوڑا دوڑائس۔ رووݨ آلے لوکو، جنگل آئن، بری چپ لڳی آئی ہے، صحرا آئن، بری چپ لڳی آئی ہے، بیابان آئن، بری چپ لڳی آئی ہے۔ جس ویلے سئیں دا گھوڑا کربلا دے ٹٻے تے آ چڑھائے، سئیں دی کنڈ ہنجوں نال پُسݨ لڳ ڳئی ہے۔ پچھاں تے منہ کر کے آہدے، بکھی ہیں تیکوں کھاݨا کھواواں، تسی ہیں تیکوں پاݨی پلاواں۔ کنڈ تے متھا مار کے آہدی ہے، نہ میں بکھی ہاں، نہ میں تسی ہاں۔ جتنا بھڄدا ای گھوڑا بھڄا۔ کوئی اے جیڑھا غربت دے ویݨ ٻیٹھا کریندا ہے۔ آہدے لوکو، میݙا اکبر مارا ڳئے، او میݙا عباس لائے۔ آہدے لوکو، میݙا المالا لہہ ڳئے۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ میݙا ویر ہݨ گھوڑا دوڑیندا ہویا کربلا دے ٹٻے تے آ پہنچے۔ خیمے دے نال آ کے گھوڑا روکیس۔ گھر والی کوں آہدے، ونڄ توں بیبیاں دا سلام کر۔ میں اتھوں اینا جتھاں آہدا ٻیٹھے، لوکو، میݙا رہیا کوئی نہیں۔ گھوڑا دوڑیندا اکبر دے بابے دے کول آئے۔ ایویں ݙوہیں ہتھ قدماں تے رکھے نیس، قدماں تے ہتھ لا کے آہدے، مولا میں آ ڳئی ہاں۔ رڄ رنے میݙا امام، رو کے فرمیندا ہے، اے سعید بھرا میں کربل وچوں سارا گلشن لٹوا، توں ہݨی آیا ایں تاں بسم اللہ۔ اللہ مان، اللہ مان جی۔ میݙا ویر ہݨ رو کے فرمیندا ہے، اے سعید بھرا میں کربل وچوں، سعید بھرا میں کربل وچوں، سعید بھرا میں کربل وچوں سارا گلشن لٹوا ٻیٹھا، توں ہݨی آیا ایں تاں بسم اللہ۔ شاہ گردیز آلیو، سعید پہلا سوال کیتا ہے، آہدے، مولا اے ݙسا، تیݙا اکبر کن ڳئے؟ اکبر دا نام ہے۔ سید آہدے، کیا ݙساواں، اوں بھیݨ دے سامݨے اکبر دی، اوں بھیݨ دے سامݨے اکبر دی، او میں تاں تلہناک ولا۔ اچھا، اڳلا ویݨ پڑھاں یا چھوڑ ݙیواں؟ ݙیندو اجازت بابا؟ قدماں تے ہتھ لا کے آہدے، مولا، رب دا ناں ای، میکوں اجازت ݙے، میں جنگ کرینداں۔ سید آہدے، ٹر ونڄ، میݙے جوان مارے ڳئے، میݙے نادان مارے ڳئے، میݙا بچا کجھ نہیں۔ قدماں تے ہتھ لا کے آہدے، اتنا پندھ کیتا ہے، میکوں اجازت ݙے، میں جنگ کرینداں۔ شاہ گردیز آلے، اجازت ملیس، کربلا دے میدان اچ آئے، ترائے حملے کیتس، شہادت نصیب نہیں سی ہوئی۔ واپس میݙے مولا دے کول آئے، قدماں تے ہتھ لا کے آہدے، مولا، منت لاؤ، اجازت ݙیو۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، آہدے، مولا میکوں اجازت ݙیو، میں جنگ کرینداں، قربانی ݙینداں۔ سید آہدے، ہݨ ٹر ونڄ۔ حسین دی کیڑھی حالت ہے؟ خیمہ آلے پاسے ݙٹھس، سعید دے پاسے ݙیکھ کے آہدے، سعید، تیکوں کیا ݙساواں، جس ویلے توں میدان دو ویندا ہیں، میݙیاں تریہے بھیݨیں سر تے قرآن آہدیاں، اللہ ساݙے بھرا دا آخری مہمان۔ رو گھن، رو گھن، زندگی دا کوئی پتہ نہیں۔ آہدے، مولا میں تھک پئی ہاں۔ سید آہدے، ٹر ونڄ۔ سعید ٹر پیا ہے۔ میݙا امام ٻہندا ٻہندا مٹی تے ٻہہ ڳیا ہے۔ خیمہ آلے پاسے منہ کر کے آہدے، مہمان کوں موت دی جلدی ہے، او مہمان کوں موت دی جلدی ہے۔ او سر توں قرآن لہا، ساݙی آس اخیر مک ڳئی ہے، او تساں وطن دی تانگھ لا۔